और आपको जब ईमान की हलावत मिले तो सुबहान अल्लाह, तो फिर कह दीजिए मैं दावत तिलावत कलाम पाक देता हूँ फ़ख्र पाकिस्तान फ़ज़ीलतुल शेख कारी अल मुक़री कारी इब्राहीम कासी हाफ़िज़हुल्लाह ताला। मैं फिर से आपको बता दूँ कि हम मुसलमानों की देखें कुरान की खातिर कैसी इज्तिमाइयत है, मोहब्बत है। शेख मकतबा फ़िक्र देवबंद उलमा और कुर्रा में से अजीम तरीन नाम है, बहुत बड़ा नाम है किरात की दुनिया में। फ़ज़ीलतुल शेख कारी इब्राहीम कासी हाफ़िज़हुल्लाह ताला कोयटा से तशरीफ़ लाए हैं जनाब कारी इब्राहीम कासी साहब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। सुभान अल्लाह। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ألم يروا أنا جعلنا الليل ليسكنوا فيه والنهار مبصرا إن في ذلك لآيات لقوم يؤمنون. ويوم ينفخ في الصور ففزع من في السماوات ومن في الأرض. ففزع من في السماوات ومن في الأرض إلا من شاء الله. ففزع من في السماوات ومن في الأرض إلا من شاء الله. وكل أتوه داخرين. ألم يروا أنا جعلنا الليل ليسكنوا فيه والنهار مبصرا.
إن في ذلك لآيات لقوم يؤمنون. ويوم ينفخ في الصور ففزع من في السماوات ومن في الأرض إلا من وكل أتوه داخرين. وكل أتوه داخرين. وترى الجبال تحسبها جامدة وهي تمر مر السحاب صنع الله الذي أتقن كل شيء إنه خبير بما ويوم ينفخ في الصور ففزع من في السماوات ومن في الأرض ففزع من في السماوات ومن في الأرض إلا من شاء الله. ففزع من في السماوات ومن في الأرض إلا من شاء الله. وكل أتوه داخرين.
وترى الجبال تحسبها جامدة وهي تمر مر السحاب صنع الله الذي أتقن كل شيء إنه خبير بما تفعلون. من جاء بالحسنة فله خير منها. سبحان الله سبحان الله سبحان الله يا الله سبحان الله. وهم من فزع يومئذ آمنون. من جاء بالحسنة فله خير منها. الله الله سبحان الله. وهم من فزع يومئذ آمنون. ومن جاء بالسيئة فكبت وجوههم في النار هل تجزون إلا ما كنتم إنما أمرت أن أعبد رب هذه البلدة الذي حرمها وله كل شيء. سبحان الله. وأمرت أن أكون من المسلمين وأن أتلو وأن أتلو القرآن
وقل الحمد لله وقل الحمد لله وقل الحمد لله سيريكم آياته فتعرفونها وما ربك بغافل عما تعملون. بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد وما ولد لقد خلقنا الإنسان في كبد. آمين آمين ما شاء الله. أيحسب أن لم يره أحد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه
فلقتحم العقبة وما أدراك ما العقبة ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلقتحم العقبة وما أدراك ما العقبة ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلقتحم العقبة وما أدراك ما العقبة ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين وهديناه
रहमान शेख साहब फरमाइश आई है सूरह रहमान की चंद आयत फरमाइश नहीं गला खराब है। इसके बाद रहमान का तो वैसे रब्त नहीं बनता। माशाल्लाह शेख साहब का गला खराब है फिर भी उनकी मेहरबानी है। जज़ाकल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। الرحمن علم القرآن خلق الإنسان علمه الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان والحب ذو العصف والريحان والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان والأرض وضعها للأنام فيها فاكهة والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل
والحمد العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان صدق الله العظيم. بیماروں کے لیے خصوصی دعا کریں. فرحان بھائی جنہوں نے یہ محفل سجائی ہے، جن بھائیوں نے، ان کے والد صاحب بہت شدید علیل ہیں، اور محترم قاری صاحب کے والد صاحب بھی بہت بیمار ہیں، میرے اپنے والد صاحب بھی بیمار ہیں، تو سب کے والدین کے لیے، بیماروں کے لیے دعا فرمائیں. بسم اللہ الرحمن الرحیم. یا رب لک الحمد کما ينبغی لجلال وجهک ولعظیم سلطانک. اللهم انا نسألك بأنك انت الله لا اله الا انت الاحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم اشف مرضنا ومرضى المسلمين. اذهب البأس رب الناس. اشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. اے میرے اللہ، ہمارے تمام بیماروں کو صحت کاملہ عاجلہ عطا فرما. اے اللہ، محترم قاری معین صاحب کے والد گرامی، فرحان بھائی کے والد گرامی، اللہ میرے والد گرامی، اے اللہ ان حاضرین مجلس میں سے جن کے بھی ماں باپ بیمار ہیں، اللہ اپنی رحمت کے ساتھ، اپنے اس قرآن کی برکت اور رحمت کے ساتھ اللہ ہمارے ان بیماروں کو صحت کاملہ عاجلہ عطا فرما. اے اللہ حاضرین مجلس میں سے بھی جتنے بھی سامعین و سامعات میں بیمار ہیں، پریشان ہیں، اللہ تمام کی پریشانیوں کو دور فرما دے. اے اللہ تو ہی مشکل کشا ہے. اے اللہ ہماری تمام تر مشکلوں کو آسانیوں میں تبدیل فرما دے. اے اللہ تو ہی حاجت روا ہے، ہماری تمام کی حاجات ضروریات کو اپنے خزانہ غیب سے پورا فرما دے. اے میرے اللہ، ہم سب کا یہ بیٹھنا تیرے قرآن کے لیے ہے، تیری رضا کے لیے ہے، تیری محبت میں ہے، تیرے حبیب صلی اللہ علیہ وسلم کی محبت میں ہے، تیرے صحابہ کی محبت، تیرے نبی کے صحابہ کی محبت میں. اللہ ہم سب کا یہ بیٹھنا قبول فرما. علماء کرام کا، قرائے کرام کا، اور نعت خوان جتنے بھی سارے بھائی ساتھی علماء مشائخ ہیں، اللہ سب کا بیان کرنا اور ہمارا سننا اپنی بارگاہ میں قبول فرما. اے اللہ جب تک تو ہمیں زندہ رکھے دین اسلام پر زندگی نصیب فرما. اے اللہ پاک جب تو ہمیں فوت فرمائے تو ایمان کی بہترین حالت پر فوت فرما. اے میرے اللہ قبر حشر کے عذاب سے محفوظ فرمانا. اے اللہ پاک اپنے عرش کا سایہ نصیب فرمانا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی شفاعت نصیب فرمانا. آپ صلی اللہ علیہ وسلم کے حوض سے ہم سب کو پانی نصیب فرمانا. اللہم انا نسألک جنت الفردوس واجرنا من النار. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.